هائو مير، ٻيو خير لڳو پيو آ؟ خير امن جو آ. رستي ۾ ڪا تڪليف ته نه ٿي؟ نه نه نه. هاڻ ڳالهائين هن سان ٿو پچائين ڀاڄي ٿو هيڏي ڌيان ڪر نه. هيڏي خيال آ ڀا. ها پچائي وٺ پچائي وٺ. هڪ ڪلاڪ ٿيو آ هيڏي ڪر. هاڻي منٽ ۾ ڪاريگر ٿيندا نه سڀ. ها ها ها. هاڻي مان گهمايان؟ ها ها. بورچي ٿيڻ سانجي ڳالهه آ. نه منٽ ۾ بس ٻه بصر ڪٽي بورچي ٿي وئين تون. پوء هاڻي چانور چاڙهيندو ته ٻه لڳندا نه. ايڏو. مان وجهان ٿو توکي ڪهڙي خبر. تورئي جا وجهندم خبر نه پوندئي. مانکي خبر آ مهمان منهنجو آ ته لوڻ ڪيترو کائيندو آ. ها صحيح آ صحيح آ اها. هاڻي وڃائيندو نه ڀاڄي وڃائيندو نه. هاڻي شاگرد تون وري مانکي چئي ٿو وڃائيندين. سائين سلام عليڪم. وعليڪم سلام. ڀائي چري آ. توهان ڪير هو؟ بابا طالب هون اسان مدرسي جا سامهون نه آهي مدرسو وارو. طالب هو ڪن مولوي آيا هو؟ طالب هون ڀاء اسان پاڻ. اهڙا طالب ڪهڙي مدرسي ۾ پڙهن ٿا؟ ڏٺو آهي نه ڀلي. سامهون هڪڙو مدرسو وڏو مدرسو نه ڏٺو ٿي؟ ڏٺو ته آهي پر طالب اهڙا نه ڏٺا آهن. پوء اسان طالب. عجيب آهي نه. هاڻي بابا اسان اڃا داغ ڪيون ٿا تان جيسين تائين ٻئي پاڙي کان وٺي اچون. ٻئي پاڙي آسرو ئي ناهي، هي خوشبو آئي اسان کي تڏهن هن ڪري اسان موٽي اچو ابا موٽي اچو اسان جو پنهنجو مهمان ويٺو اسان هتي ويهون ٿا جيستائين توهان جي ڀاڄي چڙهي ڇو ڀرسو. ڀلي ڀلي ويهو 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 هيڏي خيال ڪر تو طالب روز ايندا آهن اهي به. ٿورو هيڏانهن کڻي ڏي مرچ کڻي ڏي. مان وجهانس ٿو مان وجهانس ٿو. هن ۾ ماني وٺنداسين هن. اڙي هاڻي ڏوئي مانکي هٿ ۾ آ ته مان چاڙهيان ٿو نه. مهمان ڪنهن جو آ؟ مهمان مان جو تنهنجو آ ته ڀلا مان چاڙهيان ٿو نه ڀاڄي. هي ٿوري وجهس. هاڻي چڙهي وئي آ هن کي وجهي ڏي. ٻه منٽ صبر ڪر. مولوي صاحب اڃا تيار نه ٿي آ. پاڻي ڏيانء؟ استاد ڳالهائيندو دير ٿي ويندي نه. هل. سبق مون ئي دير. هاڻي سڄو گڏائيس. وڃائي ڇڏيائين ڀاڄي هاڻي سڄي. تون مان وڃائي. ادا. هاڻي هي سڄي هي ته ڪئي مرچ هي چکي ڏس. ابا ابا. آء هي هاڻي کائڻ جهڙي ڪئي ٿي. هيڏي ته آء ادا. او سائين. هي سڄي 20 ڪري اڙي ادا ڇڏ ته بابا هن کي ته. سائين بس ڪوڪاريو ملاء. مان چيو مرچ گهٽ وجهو اسان استاد گهٽ کائيندو آ مرچ. هي به گهٽ کائيندو آ هاڻي سڄو. هاڻي سڄو وڃائي نه تون وڃائي نه سڀ ڪاريگر آهن. ٻار پنهنجا پٽيا. نه تون ڪاريگر آ. ڪاريگر تون ڪاريگر آ. ويڙهو نه يار ڇڏي چپ ڪري پچاء بک لڳي آ. تنهنجو ڪم ناهي چپ ڪري بيهه تون اسان پاڻ. اڙي توکي جڏهن آيو آ ماني کائڻ آيو آ نه. چپ ڪري ويهه فضيلت سان. هرو ڀرو وڃائي سڄو وڃائي ڇڏيو هاڻي ڇا چاڙهيانس. وري به مان وڃايو. تون ته چپ ڪري ويهه. عزت آ. هاڻي چپ ڪري ويهه. هاڻي هيڏي اسان پاڻ جڏهن تنهنجي لاء چاڙهيون ٿا ته باقي. چاڙهيون ٿا نه اسان تنهنجو ڪهڙو ڪم. ادا هتان مهمان آ. مهمان سائين. مهمان آ ته چپ ڪري نه ٿو ويهه هيئن چاڙهينس هيئن چاڙهينس. چاڙهيون ٿا ته تون چپ ڪري ويهه نه. ها چپ ڪري ويهه. وري چئي ٿو توهان وڙهو ٿا پاڻ ۾. مهمان سان اهڙي حالت ٿيندي آ. مهمان فرمائشان ٿو ڪري مرچ گهٽ وجهو هيئن ڪرو. تون به ته لعنت آ توکي بچائڻ آيو. ها باقي ڪنهن چاڙهيو آ. تائين فضيلت آ فون. هاڻي تون چاڙهيندو آ ڀاڄي اسان مهمان اچن تائي اچن. مردي نه مردي نه. تون چاڙهيندو آ ڀاڄي. يار توبه مان ماني نه کائيندم. ڪيئن نه کائيندين سڄو ڀاڄي وڃرائي ڇڏي ٿي هاڻي وري چئين مان نه کائيندم. ويهه هتي کائڻي ٿي جيڪا بچي اها کائڻي ٿي. هتي کائڻي ٿي. ويهه هتي. ويهه هتي ويهه. اڙي مان نه کائيندم. اهڙي پچائي هاڻي ڇا پچايانس. سڄو پاڻي وجهي ڇڏيو ٿي هيئن ڪري ڇڏيو ٿي سڄا مرچ وڌا ٿي هي تڪ اڌ پاء مرچن جو وڌو مهمان جو موڪارو ڪيئن هاڻي ڇا ڪاڏي گهمايانس هن کي ڪاڏي ڪيان گڏائينس گڏائينس سڄو پاڻي رکيو آ ڀنڊڙ ڪري ڀنڊڙ ڪري تون چاڙهيندو مان ويهه هتي ويهه هتي ويهه ويهه هتي ويهه ته ويهه نه باقي ڪيئن آيو آهين کائيندين نه تون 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 بورچي آ تون ائين پچائبي آ ائين پچائبي آ. نه تون بورچي آ. جڏهن مان چاڙهيان پيو ته مهانڊو ٿئي ٿو وچ ۾ ائين بس. ابا جيئن وڻي چاڙهه ها. هل کارائي مهمان کي هل مان هلائين ٿو کارائي. پاڻ هن ٿلهي جون پٽجي نه چڪر ڇا اٿس هن شاپري جو نه آئي جي ٿس نه وئي جي ٿس اها بس هاڻي سڄو هي تڪ هي پرايو سامان هي ڪيئن ڪر. ڪران ٿو تار مهمان جي اها عزت آ. تکي چپ ته ڪري ويهه نه بندوق لڳا ته. گهڻا؟ اڃا بجا به تون ڏي ٿو. نه مان نه ڏيندو. هاڻي هن پوء اچي توهان کي ڏيندو. هاڻي هي وٺ. هاڻي هن پيٽي جي منهن تي چئين پيو مرچ تون وجهه. سڄي ڀاڄي جو خانو خراب ڪري ڇڏي. هاڻي هل مهمان ماني کائيندو هتي. هاڻي هڻي اسان به سڄو ڏينهن اڄ بک تي مرداسي. هو پيٽي هيئن آيو ته بس هيئن مرچن جي لپ وڌائين. مان چاڙهيان ٿو هي ڪاريگر آ. هاء هاڻي مري وياسي اڄ بک تي. هو حافظ مولائي پٽيندا ويندا هوندا اهي الڳ. دوست جي فون آئي آ اوڪي ته ڪيان نه. هلو ها ها مان ٺل ۾ بابا ٺل گل آ نه اسان جو. چريو آ ڇا هتي ماشاء الله هر شي ٺهيل آ. پارڪ ٺهيل آهن، اسڪول ٺهيل آهن، اڙي بابا ڪرڪيٽ جا گرائونڊ ٺهيل آهن. بابا ايم پي اي صاحب ٺلهه کي پارس ڪري ڇڏيو آهي. يقين ڪرين ٽيهون سال آ اسان جي دل خوش ڪري ڇڏي اٿائين. هر شيء آ بابا ائين سمجهو ٺلهه دبئي ٿي ويو آ. ها جڏهن وڻي چڪر هڻجانء حڪم آ تنهنجو. ٺيڪ آ ٺيڪ آ. اهڙي قسمت دا ڪاڏي پوڪارو ڪيون اسان. اها ته اسان کي خبر آ ٺلهه ۾ نه پارڪ نه بجلي نه گيس نه روڊ نه رستا. ٽيهون سال آ هن ايم پي اي کي ووٽ ڏيون ٿا اڄ تائين اسان گهٽيون نه ٺارايائين نه روڊ ٺارايائين. اڙي ٺلهه ۾ گهٽ ۾ گهٽ هڪڙو تفريح جي لاء پارڪ ته اسان کي ٺاراهي ڏي نه. وڃون ڪاڏي هاڻي ڪوڙ ڳالهايو ٿا دبئي واري دوست سان هاڻي ان کي ڪيئن چوان ته ٺلهه ۾ برو حال لڳو پيو آهي. مڙئي ڪوڙ ڳالهائين ٿا اها ته اسان کي خبر آهي ايم پي اي صاحب گنج ڪيو آهي اسان جي لاء. ٻيرا به ووٽ وٺڻ ايندي. ڪاڪل ته منهنجو گهر ٺهرايو.